يا راكب من فوق صوز وغمارة، خمسة شناكل تقول حوض قلاب. يا راكبه صفها بأرض الحدارة، والصبح دزه إذا السلف قد عاب. السوز واللي مال ضوه إنارة، عليه مشوار مع الصبح جلاب. من عقب بيعة وشروة وخسارة، ونشاف ريق مع التجار وطلاب. خذنا على سوق الأوادم زيارة، به نستريح وتختفي كل الأتعاب. يا ما به الجمعات جيناه غارة، مثل الضوامي على نبع من ساب. تلقى العذارة زايدات انتشارة، امبنطلة واللي تمشى بجلباب. ومكشفة واللي عليها خمارة، ومتنرة واللي مكحل تلهداب. ومزينة واللي خدوده حمارة، ومربوعة تمشي على روس الأكعاب. ويا وجد قلب مشتعل به شرارة، شرارة من حرها داخلي ذاب. سبت هنوف عن عيوني تواره، لجل قطعت السوق جيات وذهاب. وين اختفى يا وين بلقى قراره، عند البسط والله بمحلات الأثياب. لو وصفه عندي العرفة إمارة، لطيف في مشيه ولبسه وجذاب. مو من فضاوة تحرق القلب ناره، عليه نظرات تلاعب بالأعصاب. ويا راعي السوزو تعبني دواره، والسوق قد صفى عجايز وشياب. مع عقب قهوتنا وشرب السكارة، خلنا نتضيف على الصدايق والانساب. اليوم عطله والرجل في دياره، وكاد يفرح حين يفتح لنا الباب. لا تتصل وتعلمه بالزيارة، لجل ما يبطح طويلات الأرقاب. الرجل زين وفي طباعه حرارة، ويكفيه لا جيته تهالي وترحاب. المكرمة والجود طبعه كاره، ونشهد انه للتكاليف مهاب. رجل لطيف بهرجته والعبارة، يشوفها بكل المرابح والأكساب. عمار يا ابو فراس واحنا جواره، والعصر ناتيكم بليات أسباب. هيدي تعاليل وهيدي إخباره، أيضا وطشات على راس مرقاب. واليوم كل في طريقه ومساره، جياتنا وروحاتنا لرفع الأعتاب. هبيت يا هالوقت مالك نظاره، للتلوفيس والتعاليل ألعاب. عبيد قارينا وببج بجداره، الولد قطاعات والهد ما خاب. سكوادهم مثل اليوث بتباره، وبياخذون القيم عنقن وإرهاب. سلاحهم نسر وشدقن ونقاره، وكم واحد منهم تبند له حساب. سهير النوام تنبى نهاره، حمر النواظر تقول زول شراب. يشحن على اللعبة وهيله طفاره، لون ربطة خبز للبيت ما جاب. يشفيهم الله شكلهم في ضماره، مثل الزليط اللي تخرق ولا طاب.